اري ڀائو رام رام. اري رام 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 رام، ڇا آهي حال چال؟ بڙيا بڙيا بڙيا، ٻيو رام ٻڌايو. سڀ بڙيا بڙيا، ٻيو؟ اري ٻيو ٻڌايو ڇا؟ بڙيا بڙيا ڀائو، توهان جي موبائل ۾ بيلنس اٿو؟ ها بيلنس آهي نه. ڀائو ڇا ٿي ويو؟ اري يار هڪ ڄڻي ڏي پئسا آهن، پئسا نٿو ڏي پيو ۽ موبائل ۾ بيلنس به ڪونهي ڪو. تنهنجا پئسا منهنجا پئسا يار، ڪيئن ٿو ڪرين؟ پئسا نٿو ڏي؟ نه. ڏيندو ڪيئن نه؟ هي لڳائيس فون وٺ. ها. لڳائيس، مان ڳالهايانس ٿو، مان ٿو ڳالهايانس. لڳائيس، ڳالهائيس. فون ڪونهي لڳن نه، لڳائي نه پهريون يار. اري مان ٿو ڳالهايانس يار تون. هلو. ها ڀائو ڇا طريقو آهي تان هي اسان جي دوست جا پئسا ڪانه ٿا ڏيو پيا ڇو؟ ها؟ اري هوندؤ پنهنجي لاء. ٻڌو جيڪو آهي نه اسان جو ڪلومل، سڃاتو ڊڪيت ڪلومل يو پيء جو. ڀائو اڃا ٻه ٽي نالا ٻڌائيندومانو نه. اري تون ڀائو ٻڌو اڄ شام جو جمعو اٿو، شام جو ستين تائين پئسا پورا هتي پهچڻ کپن، نه ته نه ته نه ته ٻڌو هلو. ڀائو کڻائي ويندو گهران پوء نه چئجو مون کي ها پوء سمجهو ٿا پيا. ها ٺيڪ آ فون پورو نه ڪو. اري ڀائو بس ڪر. ڇا ٿي ويو ڇا ٿي ويو ڳالهائڻ ته ڏينهن نه پورو پئسا ڪيئن نه ڏيندو يار. ڪير آ پر آهي ڪيڏو ٽينشن ۾ آهين ڇا آهي ڳالهه. اري ڀائو ڪٽنيء جو ايڊيشنل ايس پي اٿو ايس پي. هڪڙو پاسپورٽ سائيز فوٽو کيچائي 50 رپيا وٺڻا هيا ان کان. 50 رپئي لاء تون ڪٽني ايس پي کي لڳائي ٿي فون ٻڌائين نٿو پهريون. ته ڇا ڀيڻا مان ڇا ڇا ڳالهايان ٿي مان سمجهه ۾ اچي ٿي ڳالهه. ته پوء ڇا پئسا ته پئسا ٿيندا آهن نه. تون سمجهين ٿو مان هن کي ڇا ڇا ڪهڙا ڪهڙا نالا ٻڌايا آهن. هوا ۾ چيومانس منهنجا اهي سڃاڻان ئي ڪانه مان ڀيڻا دوستي ئي ڪانهي. اڙي يار هيڏي ڏي فون ڏي ڀيڻا توکي ڇا آهي مان نڪران ٿو پيو. ڪاڏي ڪاڏي. اڙي ڀئيا هلو ها سريش هن مهل ئي ڪائي گاڏي ڏس. ۽ مان هتان وڃان. ڇا ٿيو؟ اڙي ڀيڻا هتي تون تون ٽڪيٽ ٺاهي منهنجي جتان ئي ملئي پهرين. ها ترنت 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 ٺاهي. ها. 50 روپئي جي ڪري مان شهر ڇڏيندم گهر ڇڏيندم پنهنجو. تون ته ڀيڻا وڃ نڪر ته هتان. ڏيو نه ڀائو ٿورو کاوان. اڙي تون هتي ڪيئن؟ اڙي تون ڪيئن هتي؟ تنهنجي چڪر ۾ ئي ته ڀيڻا هتي هتي به اچي ڪاٺو لڳو آ ڇا؟ اري مان به ته هن ڪٽنيء جي ايس پيء کي ڀونء کان پيو در در ڀٽڪان ٿو پيو ٿو لکندو ورتا ڀائي. ڀيڻا 50 روپئي جي ڪري شهر ڪڍايو اٿئي. هل هل هل. معاف ڪيا؟ ها هل هل هل. وري ته لڳائيندؤ ڇا فون؟ هل هل ته هل. هل چوين لڳايو. هل چوين ٿو هل. ڀيڻا 50 روپئي جي ڪري ايس پيء کي فون لڳرائي اٿئي هه مون کي ئي کڻي چئين ها 50 ڏيانس اڙي 100 ڏيانس ها ڀيڻا شهر ڪڍايو اٿئي وري آيو آهي هتي تون هتي ڪيئن ڀيڻا لڳ.